عید گزری دا آ حال ݙیواں تیکوں، کئی رئیسیں کوں وی کل اڄڑدا ݙٹھم۔ جیرھے ہک ٻئے کوں کھل کھل کے ملدے پئے ہن، انہیں لوکیں کوں ڈھیر اندروں سڑدا ݙٹھم۔ کہیں کوں پیریں تے ڈھائے ڈھائے منیندا ݙٹھم، کہیں کوں غیریں دی من کے نکھڑدا ݙٹھم۔ کہیں تاں کاریں تے خوش تھی کے سیراں کیتن، کہیں کلہے شخص کوں یار رڑدا ݙٹھم۔ عید عید ای ہے، آخر گزر ونڄݨی ہئی، عید ہک ݙینہہ دا ناں ہے، پورا سال نئیں۔ ایں ݙیہاڑے ہے افنان لڳدا پتہ، کیرھا کئیں نال ہے، کیرھا کئیں نال نئیں۔ اور ݙوہڑا ہے کہ جݙاں بخت ہا سارے سنگتی ہن، اڄ ݙکھ بھائیوال اے نئیں ݙسدے۔ کیویں پرکھوں مخلص دشمن کوں، مچا ایں گڑدھال اے نئیں ݙسدے۔ افنان عروج اچ رلے ہن، اڄ ݙیکھ زوال اے نئیں ݙسدے۔ جیرھے ہک پل وسدے نن میں توں، اڄ کتواں سال اے نئیں ݙسدے۔ ساݙو غور نہ کر تیݙی جھوک اتیں، آئے کیویں ہیں ساکوں ہجݨ کر۔ ساکوں پک ہے تیݙیں نظریں وچ، اساں نیویں ہیں ساکوں ہجݨ کر۔ اساں ہلکے ہیں بھانویں چنڳے ہیں، بس ایویں ہیں ساکوں ہجݨ کر۔ افنان توں چس چا غیریں دی، اساں جیویں ہیں ساکوں ہجݨ کر۔ جیرھے ہتھیں نال پوائے ہانی، ݙکھ ڳل دے ڳاہݨے نئیں لاہݨے۔ تیݙی مونجھ اچ رو رو پپلیں توں، نت نیر نماݨے نئیں لاہݨے۔ توڑے مونجھ دا قرض لہاوݨ لو، ونڄوں آپ وکاݨے نئیں لاہݨے۔ افنان حشر تئیں ذہن کنوں، تیݙے کرب نماݨے نئیں لاہݨے۔ اور غزل دے شعر ہن کہ نادان ہاسے تہوں لو لوکیں مفاد کیتن، توں وی تاں کھلدا رہ ڳئیں، تائیں وی سواد کیتن۔ نادان ہاسے تہوں لو لوکیں سواد کیتن، نادان ہاسے تہوں لو لوکیں مفاد کیتن، توں وی تاں کھلدا رہ ڳئیں، تائیں وی سواد کیتن۔ مدتاں دا قید کیتی کھمب ہک بچا نی تن تیں۔ مدتاں دا قید کیتی کھمب ہک بچا نی تن تیں۔ بے وس لاچار پکھڑو تائیں اڄ آزاد کیتن۔ اوکوں منافق آہدیں خود کوں وی ݙیکھ کملا۔ اوکوں منافق آہدیں خود کوں وی ݙیکھ کملا۔ تائیں اپݨے دل دے راہزن کیرھے چا سعد کیتن۔ تائیں اپݨے دل دے راہزن کیرھے چا سعد کیتن۔ افنان ایں رنا ہاں جڳ چیخ سݨ کے رو پئے۔ تیݙے احسان سارے، تیݙے احسان جئیں ݙینہہ دل کملے یاد کیتن۔ اور ٻی غزل دے شعر ہن کہ اندھی ہئی چڑھدی مستی دنیا اڄاڑ ڳئی ہے۔ اندھی ہئی چڑھدی مستی دنیا اڄاڑ ڳئی ہے۔ کیتی سے سرپرستی دنیا اڄاڑ ڳئی ہے۔ اڄ ݙیکھ کیا بچا اس گھروں پتر کڈھ چھوڑیا ہے۔ اڄ ݙیکھ کیا بچا اس گھروں پتر کڈھ چھوڑیا ہے۔ رکھدا ہا اے وی ہستی دنیا اڄاڑ ڳئی ہے۔ ساݙے وی دل دے اندر خوابیں دے کجھ محل ہن۔ ساݙے وی دل دے اندر خوابیں دے کجھ محل ہن۔ وسدی ہوئی ساݙی وستی دنیا اڄاڑ ڳئی ہے۔ کجھ لوگیں کجھ روپائے لو اپݨے ضمیر ویچن۔ کجھ لوگیں کجھ روپائیں لو اپݨے ضمیر ویچن۔ تہوں جان تھئی اے سستی دنیا اڄاڑ ڳئی ہے۔ افنان نکھڑی ہوں ݙینہہ برباد تھی ڳیا ہم۔ افنان نکھڑی ہوں ݙینہہ برباد تھی ڳیا ہم۔ حالت ہے تہوں لو خستی دنیا اڄاڑ ڳئی ہے۔ اور آزاد نظم ہے جیندا عنوان ہے یاری۔ تے تیݙے کولوں ہاڑ دا ݙینہہ ہا، سروں ننگا بھمدا ݙمدا آیا ہامی۔ تیکوں یاد ہے تیݙی جھوک تے تیݙے کولوں ہاڑ دا ݙینہہ ہا، سروں ننگا بھمدا ݙمدا آیا ہامی۔ ڳٹوں سٹ کے ٻیٹھے ہاسے، مٹھے انڈے، مٹھی لسی، گرم پراٹھے، ݙینہہ کوں ناشتہ کیتا ہاسے۔ ناشتہ کر کے سگریٹ پی کے تائیں آکھیا ہا، بھلا تھیوی، آ ڳئیں یارا۔ اکھیں شوجاں ٻہوں مونجھاں ہن، مونجھ لہائی ہئی، منت لئی ہئی۔ اکھیں شوہدیاں ٻہوں مونجھاں ہن، مونجھ لہائی ہئی، منت لائی ہئی۔ آ اڄ ݙوہیں وعدہ کروں، محشر تائیں ہݨ رلے راہسوں، ݙکھ سکھ سارے سانجھے ہو۔ آ اڄ ݙوہیں وعدہ کروں، محشر تائیں ہݨ رلے راہسوں، ݙکھ سکھ سارے سانجھے ہوسن، ہک ٻئے دو ہݨ ویسوں آسوں۔ اللہ سئیں دی ذات گواہ ہے، سامݨے ݙیکھ قرآن وی لاتھے، ݙیکھ ہاں اڄاں ݙو ݙینہہ نئیں تھئے۔ نکڑی ڳالھ تے چھوڑی ڳئیں وت، وعدے قسماں تروڑی ڳئیں وت۔ پیار دیاں پتوں ایویں ہوندن، کالیاں رتوں ایویں ہوندن۔ ہائے وے تیݙی یاری یارا، ہائے وے تیݙی یاری۔ والسلام۔